ذکر حضور دا چلدا راستے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ذکر حضور دا چلدا راستے، ذکر حضور دا چلدا راستے، منکر ایویں سڑدا راستے، او جڑا شفقت میلا بلدارا سے، صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ، نام تھا نبی دا چمہ سہنی ہاتھ میں